سلاف رست تماشاوان هجا بولتانا ساعت 6 ایواری از جوار پیشکش کم ازم شیخ عفرینی ددسپیک دا گرینگترین سرنوچه پارتیا دموکراتا کردستان سوریه راپورتا خویا سیاسی یا مها طباخ بلاف کرد تیده دبیجه ایران هیلین سور در باز کریه سروک مسعود بارزانی د مراسم دسپیکرنا رکلام هلبجارتنا دا گوت نج پارتیا دموکراتا کردستان با و نها کردستان دا گیرکری با ماگرتن جبو شرمزار کرنا ایریشا ایران سر بارگهن پارتین روشالات کردستان و کریارن ویتین الدارخستن و الهولی رژی ماگرتن اکبر فره حاطل دارخستن دوباره سلاف سروک مسعود بارزانی راگهاند کو نج پارتیا دموکراتا کردستان با و نها کردستان دا گیرکری با و هولیر جالی کسنا دن و حاطبه حکم کرن گوره و مهربان خوشکو برایانی خوشویست امکاتتان باش سروک مسعود بارزانی راگهاند نج پارتیا دموکراتا کردستان بایا و انها کردستان دا گیرکری بایا و هولرجی جالی کس ندن و هاتبا حکم کرن دو لهولری پارتیا دموکراتا کردستانی پدکه بفرمی دست به هلمتا رکلاما هلبجارتنین پارلمانتویا کردستانی کر دریو رسمی ده سروک پدکی سروک مسعود بارزانی گوتارک پیشکش کرد و راگهاند گول پیشیا هرما کردستانی هلبجارتنکه چارن ویساز هیا سروک بارزانی ددسپیکا گوتارا خودا گوت ایرو 11 ایلونیه سالوگرا شورشکا مزن آس سرانسری یک گلی میا بریبریا بارزانی نمر اف آزادی و دستکفتنین ایرو هنه بر همین شورشا ایلونینه گو شورشک سیاسی چکداری جواکی و فکری بو شورشک بو گو دیرو ککنو افراند شورشک بو قلایه که درست کرد لناوچکه بو آزادی خوازان و دموکرات خوازان شورشک کس نیتوانی خاله که بچوکش لسری بگرید کلمه جوی خباتی دا بو یک روز و بو یک جاریش پناهی نبرده بر کاری که خلاف یاسا یا به نامردی کاری که کرده بی همو خباتی به مرداتی و به سربرزی کردی سروک برزانی هروها گوت کو پدکیش دست پیکا دامزراندن اخواه حتی شورشا ایلونه و حتی روژا ایرو امرازک بویا جبو دستخستنا مافین گلی کرد پاراستنا دست کفتنین وی وها بردوام کرد پارتی دموکراتی کردستانش لهمو قناغکانی خباتی گله کمان دا لطاتی دامزراندنی و لشورش ایلولی مزن حتی استاش امرازک بوه بو بدهینانی مافی روای گله کمان و پاراستنی دستکوتکانی ملت کمان سروک مسعود بارزانی هلبجارتنین مها گولانا بوری ین پارلمانتویا عراقی ببیر آنی و گوت گلک کس لهوی بون گوت نبونا پدکی ببینن لنزانی بون گوده پدکی لسر آستا عراقی ببا پارتیای کمین همتی که زورتان کرد نتان هشت خونی ناحزان بیتدی زوری که آن به تمای وابون که کوتاهی پارتی ببینن نه آنزانی که پارتی ابی به حزب رقم یک لسر مستوی عراق دو بردوامی اخافتنا خدا بارزانی گوت کو جبو کردستان بهیز با دوی پدکی بهیز با جبو آواکرنا حکمرانیه که باش هروها گوت دم اخوا والا درباس نکن و برسوا رشکرنا تکسی جی ندن بوی کردستان بهیز بید دبی پارتی بهیز بید بو بنیادنانی حکمرانی باش بویا لسر شانی ایوه یا خوشوستان همت کن لروجی 3 ایلول جاری که تر نهیدن خونی ناحزان بیتدی سروک برزانی بحثا رولا گرنگ یا پارتی کر و گوت بینن بیرا خلکی کو اگر پدکی نبا دی پلانا نهشتنا هرما کردستانی
سر بگرتا و ایرو کسین دن دیل حولری حکم بکرا هروها دی همو کردستان دبن داگیر کریه دبایا اما هر و بخورایی نهاتوه اما شونخونی بوه با شونخونی جماره کی زور لکرو براکانتان باسی او همو پروژانه بکن که انجام دراون باسی او همو دستکوتانه بکن که به دست هاتون باسی او بکن که داعشی تشکاند هر لم نزیکانه باسی او بکن و ببیر خلق بین نوه اگر پارتی نبا پلانی لناوبردنی هرمی کردستان سری دگرد امرو خلقی کی تر لحولیر حکمیان دکرد بارزانی آنی زمان و گوتنین بیکریار پرهسانن لو ما جبر بجیرن خوخوست سوزین کو نکارن بجی بینن ندن خلقی و گوت از پشتراستم و دی پدکی سر بکوه لید و سرکفتنکا مزن با اگر او یک جی بیک هات دی حکومتکا بهیز ورا آوا کرن و بکارا چاک سازیان بینگهین بکه بگهارتنین مزن دی همو وارانده بکه قصه بکردار زور آسانه بەڵام قسەی کە دەیکەیە بی کردداری لەگەڵ بی لەبەرەوە وەکو پارتی نابی فێریەوە بین وعدی بێکرددار قسەی بێکرددار بە کەس بڵێن و باسی بکەین لە کاتی ڕاپەڕین کێ باسی هەڵبژاردنی کرد و باسی دیموکراتیەتی کرد لەم وڵاتەدا کە ئەبی واز لە لە شەرعیەتی شۆڕژگێڕی بینین بەرەو شەرعیەتی دەستوری بچین که بو امی بخل که کردی؟ البجارتنین پارلمانتویا هرما کردستانی دی روژا سه وی مهی ورن دارخستن 673 بربجیر و 29 آلین پیکهاتین سیاسی جبو ورگرتنا 111 کرسیین پارلمانتی هنه دناوا وانده 11 کرسی جبو کمینین اولی و نتوینه پارتیا دموکراتا کردستان سوریه پدکسه راپورتا خوایا سیاسی یا هیوا طباقه آنکو هیوا حشتان جرودا و هلوست نافدولتی دناف ده نرینا خوا جراوشا کردستانی و روشا سوریه هروها روشا هرمی بلاف کر. پارتیا دموکراتا کردستان سوریه راپورتا خوایا سیاسی جرودا و هلوست سیاسی مها طباقه تاریکفتان نهیوه مهی بلاف کر. تیده آماجه براوشا هریمی و سوری و یا کردستان سوریه به تایبتی به هرگولی شروع وکرن. در راپورتا سیاسی یا پدکسی دهاتیه که تابلو سیاسی یا سوری دروشک دراماتیکی را در باز دبه و وکو تیدیار کرن روشا ادلبه گرنگی و گرانیه که تایبت هیه و باندورک لسر تفگرا سیاسی یا سوری ناف دولتی هریمی درست کریه و اگر هیه که پارزگاه ادلبه راستی ایرشن لشکری ورن جعالی روسیا و ایران و تاوی کو هر یک جه روسیا و ایران و ترکیه ولاتین گرانتورن جه آشتیره لسوریه به تایبتی لودکه تهران یا کود نافورا هر سه ولاتین نافبوری ده هفته و مهی دهاتی انجام دان تکزی لسر پاراستنا سویلان لادلبه کرن کو ناب سویل ببن قربانیا چاره سرکرنا روشا ادلبه. راپورتا سیاسی یا پدکسی آماجه به ململانی سیاسی یا حریمی ناف دولتی لسر روشا سوریه دکود بیجه که هر آلیه کی دخوازه روش لسوریه لگوری برجواندی آوی چاره سر ببه و هر آلیه کی هبونا خواه رواد بینه و آلیه دن وکو داگیر کر پسندکه. نمونه ولات ترکیه مطرسیا و هیا شر ادلبه را جبرکو اگر شر لادلبه هات انجام دان 3 میلیون ولاتی لادلبه نه کود انجام دوی پیلک میلیونی جکوچ بران برف ترکیه و هرن و او یک و باندورک نرینی لسر آبوریا ترکیه درست بکه جبروی یکی ترکیه گفه لولات امریکا و یکی تیا اروپا دخواه کو اوی ریل پیشیا کوچ بران وکن برف اروپای و جبر مطرسیا ترکیه جپیلا کوچبری ترکیه هبونا ایرانی و روسیا و میلیسین حزب الله لبنانی لسوریه وکو داگیرکر پسندکه ده هفدمی کو هبونو دستوردان خواه ده سوریه ده به تایبتی لادلبه رواد بینه. جعالی خواه ولات روسیا و ایران و دولتین کو بجداری ده جوین آسیتانا و سود چی دکرنه روشا سوریه هاند دن ده چارچوویا چاره سرکرن ده برجواندیا اسد ده تا کو مرمین خواه لگل رژیم اسد ده سوریه ده پیک بینن به تایبتی روسیا و ایران جبرویه که
ایران هبونا امریکا ل سوریا به داگیرکر پسند دکه و دبیجه کو او سر فتنه و شر ل سوریه جالی خواه ولاتین هفپیمان ده سر وان ده امریکا و نتوین یگرتی دخوازن کو روش ل سوریه لگوری بلگنامه جنیف یک و بریارا انجمن اولهیان ناف دولتی 2254 و بریارا 1118 و هجمارک بریارندن ین انجمن اولهیان ناف دولتی ین تایبت بروشا سوریه کو تکزیه لسر وگوهستنا سیاسی لسوریه دبن چافدیریا ناف دولتی ده دکن. جبرویه که ولاتین هفپیمان امریکا و هجمارک ولاتین یکیتیا اوروپا لگل ولات اسرائیل هبونا روسیه و ایران لسوریه بداگیر کر پسندکه و هولا دستوردان ده سوریه ده دکن کو ایران ماترسیه لسر اسرائیل درست دکه. راپورتا سیاسی آماجه بو یکی دکه کو ولات امریکا ناخوازه کو ازمون عراق لسوریه پیک بینه و هیزین خواه وکشینه جبرویه که راپورتا سیاسی پدکسی ده هاتیه کو امریکا خواج سوریه و ناکشینه و اگر هیا کو دو پاشاروجه ده لسر روشا ادل بی روبروبونه که لشکری وره انجامدان دنافبرا هیزین ململانیه لسوریه. راپورتا پارتیا دموکراتا کردستان سوریا یا سیاسی لسر روشا ایران راوستایه و دبیجه کو دما داویده ایران ستمکاریا خواه لسر کیمینیان لی ایران به تایبتی کردان گرتر کریه تا راده یکی کو بنگهن پارتیین سیاسیین هر یک جه پارتیا دموکراتا کردستانی حدک و پارتیا دموکراتا کردستان ایران حدکه لدورا کویا یا حرما کردستان تو باران کرن و ده انجام ده شهید و بریندار کتبون. کوبو یکی ایران هیلین سور در باز کرن و دوی تدابیرین پیویست ورنستاندن تاکو او کریارین ایرانی سینورک جره بیدانین. در راپورت ده هاتیه کو کریارین ایرانی و هزا ایرانی کیم بکه و سزای ناف دولتی لسر ایرانی بهتر ببه و او یک باندوری و لسر آبوری و هزا ایرانی درست که. راپورتا سیاسی لسر روش و هلوستا ترکیه راوستایه. کود بیجه ترکیه تانها نکاریه هلوستا که زلال بستینه اگر بکی آلی ربه. آنگو ترکیه نافبرا هفپیمان خواه نو روسیا و ایران ده و هفپیمان خواه کون او جی امریکا و هنک ولاتین یکیتیا اوروپا ده دل بوه. جبرکو ایران و روسیا دخوازن ایرشی ادلبه بکن و او یک و باندوره که نرینی لسر ترکیه درست بکه. جبرکو ترکیه و راستی پیلا کوچبریه وره ده هفدمه کو ترکیه اپوزیسیونا سوری و تحوینه و پشتوانی آوه دکه. جبلی ناکوکین و ین لگل امریکا و سزاین امریکی برانبر ترکیه و کمبونا نرخ لیره ترکی برانبر دولار امریکی. جبرویه که ترکیه تنها دو دله و تو گاوین جدی برف هف پیمان خواهی نو یان جیین کون نکاره باویجه. جبرکو و تمن دینه. راپورتا سیاسی یا پدکسید همان دمیده لسر روش عراقی راوستای و دبیجه کو روش لعراقی روش بروش خرابتر دبه. به طایبتی پشتی خوانی شاندانین بصرای کو دوربونک سیاسی ورگرتنه و لسر آسته هرما کردستانه راپورت آماجه بو یکی کریه کو روش بروش هر دو پارتیین سرکه لهرما کردستان پارتیا دموکراتا کردستان و پارتیا یکیتی نشتیمانی کردستان گاونه نیزیک بونه برف یک دچن. لسر روشا کردستان سوریه راپورتا سیاسی آماجه بو یکی کریه کو هرما عفرینه و ولاتین عفرینه روشا کو هری گرنگ و باندوره لتواهیا کردستان سوریه به طایبتی بن پیکرنین کو در حق ولاتین سویل ده روزانتین انجام دان و تامها آستانگی لپیش وگرا در بدرین عفرینه تیکرن ده هفدمه نپیدابونا پچوکترین پیداویستین جیان ین سرکه که ولاتین عفرین روشا خوی امروفی بریوه ببن. آماجب هولین انجمنان اجتماعی کرد لسوریه به طایبتی اوفیسا پیوندین در بیان کسی هاتیه کرن که لگل ولاتین اوروپی و هجمارک ولاتین دن و که روسیا را جویان و روشا عفرین یا خراب جوان را برچاف کرنه. راپورتا پارتیا دموکراتا کردستان سوریا د داویه دا آماجه ببن پیکرنین پارتیا یکیتیا دموکراتیک پیدی کرنه کو بردوامن د گرتنا کادرین انکسی و پارتیین بسر و ده هفدمه کو تانها اوفیسین انکسی و پارتیین بسر انکسی و لکردستان سوریه جعالی پیدی و گرتینه توی فشار آدمه و هستیاریا قوناغه. وەک نەڕەزیبوونەکە کوردستانی لەسەر توبەبارانکردنا بنگەین هەردوو پارتیên دموکرata Kurdistanê hedek û Partiya Demokrata Kurdistana Êran hedeke li navçeya Kuê ji aliyê rejima Êranê ve û şehîdbûna hejmarek serkirde û kadrên herdû partiyên Kurdistana Rojhilat îro mangirtinek piştevaniyê li pêşiya Baregeha Netewên Yekgirtî li Hewlêra paytexta Kurdistanê hate darxistin. رامين يحسين فراهي مقبال
Türkiye de tane idare Sveda Gika. Slavla Gika Kırtutan. Bizanın şehidan regayan edameyi hayat. Da daikani ve bu daya savkana, daya şerifa ve daikani tırban devamdır. سبب قبول ما أبي داري وكل نظام رژیم ایرانی مدعی در بازبویده کتیه ما دجمنکاری و دجمن پروسا قتل عام زیادتر خلق روشنات کردستان به در وکیل زندانی سیاسی کلیه هفته در بازبویده 6 کس در وکیل و هر ها مشک بارانه بارانه حزب دموکرات و دست پیکنه تروریسم دولتی خو و صدام میگه آیا کجا دنیا ام بانگ همه کردستانی بکن که همه به یک دنگ توی ایدانه کنه تروریسم رژیم ایران و دشمنکاری و تمام گلی کرد بگشتی ولی که دنیا پامپشتیا خبرت روشنات کردستان بکن و آیا که او دنگی ها بهز بکاره به سبب توجیه کنی خبرت جانوری هم روشنات کردستان هم دیاسپورا کردی ل اروپا و امریکا و ولایت داره و وی درجه ای بیجری او کندلی همه وزیر کردستانی راه که و توی کردستانی فاطمه میدان با او روشنات کردستانی تنی نمینه حتی او کریار رژیم ایرانی نه بهزبونه بلکو للوازيه للتفسويه لنجرانيه لحركات خلق كرد وحركات نتويه برا بروسار وخاني كردشا وخازن هذا ايام تفسير صف الاواز بك هو فاطمه مداري الحقيقه جوشتان هذه اراده مقاومه يا جوتارا شورش جاريه بو بداوی لخبات نتويه رزگاری خوازی لروجانات کردستان امرو میناتی هر چهارباش کردستانی لیره کوبینه که دنگی نارضایتی خمان برانبر به کماری اسلامی با کمالگانی دولتی بگرن ازیش وکو برای کاکرامین حسین هناهی شهید رامین و لقمان و زانیان لیره حاضرم که دنگی نارضایتی او سب منالات بگینیم به کمالگانی دولتی للایان بنمالی رامین و لقمان و زانیاری جو سلاو و ریز مزبوط همو گلی کل هر پاچه کردستان و بتایبت روجاوای کردستان دزانین پیش ادانی رامین لقامش لکوبانی و لشارکانی تری روجاوا خلقات نصر شقان دنگی نارضایتی خویان دربری روی للایان بنمالی رامین للایان دایکی رامین و سلاو و ریز مزبوط گلی کردی خباتکار لروجاوای کردستان سلاو و ریز مزبوط رامین نمردوه رامین کری ایویا لقمان کری ایویا زانیار کری ایویا دو زامنت کرد نای وندا کرن ام بهیوینن تفکر سیاسی لکردستان روجهلات دکاره به یک رزی که لهم برفه رژیم هوانه بردوام بکه دنجو خبرين خموج حدك سنورك جبه رجيم فروج دمار بيزانين وتيرورا وبيسكنان دن تيرورا قول حرب دكه حمر رجلاتا نازل دستي تيرورا هيا حر تيرورا رجلاتا نازل دبي دستي رجيم اسلامي آل الله آل ايران تبهي وام سرساغی جملت کرد قبایل و نمازج هر دو پارتیین بو شهیدوان قربانی دانش بو کرد و کردستان روشناتی کردستان نسید ردران رامین یکسین پناهی لقمان و زانیاری مرادون و بدش به هر نزمی دموکراتی کردستان شهید دکتور عبدالحکیم بشار اندام پولیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریا گوتارک بلاف کرد تیده بحثا جداهی و آلین و کف دنافبرا ایران و داعش ده کرد و دیار کرد که مترسیا ایران جیا داعش لسر دفره بیتره. دکتور عبدالحکیم بشار اندام پولیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریا را گاند گومترسیا ایران جیا داعش لسر دفره بهتره. دکتور عبدالحکیم بشار گوتارک بلاف کرد تیده بحثا جداهی و آلین و کف دنافبرا ایران و داعش کرد. دو گوتارا بناویج بو هفپیمانی یک نافدولتی دجی ایرانی دکتور بشار بحثا خالنه گرنگ دکه گوته ده نزیک بونا کریارین دناورا ایران و داعش دیار دکه. خالین گو دکتور عبدالحکیم بشار شروع کرنه افن. یک داعش ربازکا ایدیولوژ کری لخوا گرتیه و تندوتوجی و کشتن لدجی همی کسین لدجی خواه بکارتینه. ایران جی ربازکا ایدیولوژ کری طائفی و کشتن و ترور و صدار کردن و کمکوژی در حق کسین دژی و بکارتینه. دو داعش کشتنا کسین گوجریا و در دکتن حلال کرد و خوینوان رجانده بو. ایران جی نهیل گمزگفت جی مسلمان سنه را لإیرانی ورن آفا کرن. سسه
داعش ترور لهمی جهن گو کنترول کربو بکار آنی هروها لهندک ولاتن بیانی جی بکار آنی ایران جی هجمارک تقین پیک آنین بریا دستکن خواه لولاتن در دورا سوریه 4. داعش بره خدا کشتن و تندوتجیه و تروره جبوگو رامانن خواه دناوا خلکه ده بلاو بکه ایران جی تانها هولا بر فرح کرنا شورشا گوه ناو شورش لیکریا دکه بریا کشتن و تکدانا اولهیل دفره 5. هفدمی گو داعش نکاری بو در باسی کاروبارن ولاتن در دورا خواه بکه ایران دکاری بو روشا گلک ولاتان تک ببه به تایبت مینا سعودیه و بویرن القطیف هروها لبحرین و هندک ولاتن دنجی دکتور عبدالحکیم بشار دبردوامی گوتارا خود دبیجه گومتر سیا ایران جیا داعش بهتره شبرگو او ولاتکی بهزه و ارتشک ویارک خستی هیا هروها سیستمک اولهی بهز و چکن پیشکتی جیل جمعی هیا جبلیگو ایران ولاتکی خدا نونر و قنصل خانه لولاتن جیهانه هروها هولن وین بردوام هنه جبو به دست خستنا چکن کیمیاوی ده داویا گوتارا خود بشار دبیجه تشتی باش او تکانه گوره بریا سروک بره امریکا باراک اوباما کربو آواکرنا هفیمانیه که ناو دولتی لدیجی ترور لسوریه بو لی پرسیار اوه گلو بریا سروک امریکای نها دونالد ترامپ و بکاره تشتی کی باشتر بکه بریا پیکانی هفیمانیه که ناو دولتی لدیجی ترور ایران دیده ورده جمارەیەک ڕێخستنên mavperwar û sivîl yên Kurdî dibin navê rêxistinên sivîl û desteyên yasanas û partiyên siyasî û rewşenbîrên serbixwe û tevahiya Kurdperwaran daxwaza revenda Kurdî kirin li pêşiya avahiya netewên yekgirtî li Cinêvê kom bibin. Ji bo yeksanbûn û dadperweriya nûneretiya Kurdî di Komîta Nivîsandina Destûra Nû ya Sûriyê de îro çarşemê di daxuyaniyekê de hejmarek rêxistinên mavperwer û sivîl yên Kurdî daxwaza ji revenda Kurdî li welatên Yekîtiya Ewropa kirin ku ji demijmêr duê nîvro heta pêncê êvarê li pêşiya avahiya netewên yekgirtî li Cinêvê kom bibin. Herwiha di daxuyaniyê de hatiye nameyekê bi navê Kurdên ku li pêşiya avahiya netewên yekgirtî li Cinêvê kom bûne wê radestî Stêvan de Mistura şandeyê navdewletî ji bo Sûriyê bikin. Endamekî berê yê serkirdayatiya Hedekê dibêje li Rojhilatê Kurdistanê li dijî li darvekirina welatiyên Kurd û tobabaranekirina baragehên Partiya Demokrata Kurdistana Êran Hedeke û Partiya Demokrata Kurdistan Hedek mangirtinek giştî birêveçû. Dilêdwaneke taybet de ji bo arkê bêbeş Bêrûtî endamê berê yê serkirdayatiya Partiya Demokrata Kurdistana Êran Hedeke ragihand mangirtina nerazîbûnê li ser kiryarên hovane yên rejima melalî serê sibaha îro çarşemê li bajarên Sune, Merîwan, Seqez, Bane, Mehabad, Bokan, Şino, Pawa, Pîranşar dest pê kir û dukan û bazar nehatin vekirin. Herwiha Bêrûtê ragihand ku hikûmeta Êranê bû têkdana hemahengiyê navbera bajarên Rojhilatê Kurdistanê de hêlên înternêtê gelek lawaz kir û li çend navçeyên Kurdistana Êranî jî ew xizmeta înternêt hate birîn. İtîlafa Niştimaniya Opozisyona Sûriyê êrişa rejima Êranê li ser bingehên her du partiyên Rojhilatê Kurdistanê li Kuya ya Herêma Kurdistanê û şehîdkirina hejmarek serkirde û kadroyên wan serbarê li darxistina welatiyên sivîl li Êranê bi tundî şermezar kir û got divê ew rejîm sînorek jê re were dayîn. İtîlafa Niştimaniya Opozisyona Sûriyê êrişa rejima Îranê li ser bingehên her du partiyên Demokrata Kurdistan Îran Hedeke Partiya Demokrata Kurdistanê Hedek şehîdbûna hejmarek serkirde û kadroyên wan serbarî li sêdarxistina welatiyên Îranê yên sivîl bi tundî şermezar kir. Hişyarî derbarê wan siyasetên bê berpirsayetî da got ku rejima Îranê berê herêmê bi giştî dide kara sadekê û divê ew rejim sînorek jê re were dayîn.
لدا خویانیەکێدا تیلافا نیشتمانیە ئۆپۆزیسیۆنە سووریێ تەکەس کرد کو ئەو دژیل سێدارخستنا وڵاتیên ئیرانê yên sivîl û çalakvanên aştîxwaz e ku daxwaza maf û azadiya xwe dikin ji aliyê rejima Îranê ve bi taybet êrişa wê ya li ser bingehên her du partiyên Demokrata Kurdistan Îran Hedeka Partiya Demokrata Kurdistanê Hedek şehîdkirina hejmarek serkirde û kadroyên wan bi tundî şermezar kir. İtilafê di daxuyaniya xwe de serbar kir ev êrişên rejima Îranê ku li ser bingehên dijatiya miletên deverê di nav wan de miletên Îranê û pêkhateyên wê ava kirine ku bi kiryarên xwe terorê birêkxistin û bikatîne da ku Sûdê jê bigire azadiyê binpê dike dijberên xwe jî teror dike da ku di desthilatdariya xwe de berdewam be û xêr û samanên Îranê tenê ji xwe û bercewandiyên xwe yên taybet re bikarbîne. Li dawiya daxuyaniya xwe de îtîlafa niştimaniya opozisyona Sûriyê hişyariya xwe derbarê siyasetên bê berpirsayetî ku rejima Îranê bikardîne da û got ku rejima Îranê berê herêmê bi giştî li de kara satekê. Tekes kir ku divê ew rejim sînorek jê re were dayîn biryarên leheng û gav ne birêkxistinkerî li ser werne encamdan da ku mezintir nebe û gavên pêwîst werne avêtin da ku deverê û miletên Îranê ji Kurd, Ereb, Belûş û Ezerî jî ji bilî wan jî werne azad kirin û mafên wan yê rewşenbîrî, destûrî û mirovî werne garantî kirin. هاتا راگهاندن کو شاندکه رژیما اسد لگل هندک افسرین روسی گهشتنا قامشلو و جوین لگل برپرسین پیده لدارخستن تیده بحثا روشا داوی یا قامشلو و ناکوکین دنافبرا هر دو آلیان ته هاتا کرن. جدرنا روزنامه‌وانی را گهاندن گوشاندکه افسرین روسی لگل علی مملوک سروک اولهیان تهوی یا رژیمه گشتن باجار قامشلو پشتی تکچونا روشد نورا رژیم اسد و چکدارین پیده لباجار قامشلو لگوری گوتورا زمان الوصل بلاف کریه گوشاندا رژیم سوریه جوین لگل سرکرده این چکدارین پیده لفروخانه قامشلو یا نف دولتی با آمده بونا عقید غطفان ابو جعفر برپرس فایلا کردی لجم رژیم سوریه و عمید علی طه سروک شاخ اولهیه لشکری لقامشلو و هجمارک سرکرده این پیده هات الدارخستن جدرا نافبوری اشکره کر گواف جوین لسر داخوازا روسیا هاتا دارخستن جبو بداوی آنینا تول هویا گل قامشلو هات برودان ریزان حدو شورمنده بره چکدارین پیده ده هفدیتنه که ده لگل روزنامه الوطن یعنی زیکی رژیم راگهاند گو امریکا لپشتوی تول هویا داوی لباجار قامشلو بو گود انجام ده کشتی و بریندار جهر دو آلیان کتن روژا هشته ویمه شرک دناورا چکدارین رژیم سویه و پیده لقامشلو رودا کد انجام ده 7 چکدارین پیده جیانا خوشدستان و 14 چکدارین رژیم هاتن کشتن و هجمارک دن بریندار کتن. اف نجاره که گوروشاول هیدنا ورا رژیم و چکدارین پیده تک دیچه گوبریانا ها گلک جاران بویرین بوی آوی هاتن رودان گو هر دمجی بسر پرشتی اک روسی هفدیتنک دناورا هر دو آلیان دهات لدارخستن و ناکوکین دناورا وان ده هاتن چاره سر کرن. لحسکه جدرگه سر به خریستیانان و اشکره کرکو همود دبستان تایبت ین سریان ارزسوکس جارکتن ویورن و کرن جدرگه خوجهی سر به خریستیانان و لحسکه لسر زار متریان جزیره و فراته یا سریان ارزسوکس دو راگهاند کبریار ایرو چارشمه همود دبستان تایبت ورن و کرن و دست بکار خواه یه ورز خوندنه یه سال 2018 و 2019 بکن. بریا نهاجی رفبریا خوسر یا سر به پیده و پرانیا دبستان خریستیانان گرتبون لپشتی خوبشاندانه که دجی وان لباجار قامشلو خریستیانان دبستان خواه وکرن و آلا رژیم سوریه و وینین بشار الاسد هلدان و داخوازا و گرا دسالاداری رژیم بو همو پاریزگاهان کرن. شاندای تایبت یه سروک روسیه جبو سوری الکساندر لافرنتیف تکس کرد کو بشدارن دانستاندن جنیو دربار سوریه لحف کرنه وکو دسپیک لسر دو لیستین بربجیران جبو اندامتیا کمیتا دستورا سوریه لافرنتیف گوت کووان لسر دو لیستیان ین رژیم و اپوزیسیون لحف کریه
نافبوری آماجه کر کوه کمیتا دستوری ج 45 اندامان پیکوره جبو دانینا دستوری و دانینا بنگه کوه درست کرنا کمیتا که دستوری ج 105 اندامان لسر وره آوا کرن. انجمن اولهیا نافدولتی جیوینک آورته درباره باکوری روجاوای سوریه لدارخست و هجمارک ولاتن پیوندیدار به کریزا سوریه هلوستن خوا دیار کرن. انجمن اولهیه یا نافدولتی جیوینک آورته درباره باکوری روجاوای سوریه لدارخست و هجمارک ولاتن پیوندیدار به کریزا سوریه هلوستن خوا دیار کرن. شانده ترکیه دوی جیوینه دا گوت کوکارین آوان لسر حواندنا پنابرین سوریه نمایه و او نما دکارن پنابر نبهتر ین کو ویج ادلبه برون ورگرن و هر پروسه لشکری لادلبه و پیلن پنابریه لگل خوبینه و هر پروسه لشکری لادلبه و گفک بالسر اولهیا ترکیه و اوروپا و بانگ لهمو آلیان کر جبو راوستاندنا همو پروسین لشکری و بجهکرنا راوستاندنا شر لادلبه. شانده ایران دی جوینا انجمن اولهیه درباری سوریه جالیه خدا گود کودوه پروسین لشکری لسوریه بداوی بین و ململانی لسوریه دوی به پروسه که سیاسی بریا دانستاندنان به بداوی آنین و شر ترور لادلبه دوی زیان نگهینه سیویلان. شاندیا ولات امریکا د انجمن اولهیه دا نیکی هلی جالیه خدا گود کو او رنادن ایران کو پیشرو جاملت سوریه براوینه و یا کل ادلبه اشکره کرنگه جه نسر کفتنا آستانا و گوجی کو ولایتین یگرتی گفه دکن له هر آلیه کی کو کیماوی بکاربینه. شانده روسیه گوت که هن ولاتین انجومنه هنه دخوازن تفلیحویه که نابرا ولاتین گرنتور ین آستانا ده بکن و درباری جوینا کول تهران هاتو بول درخستن گوت که او جوین بویا نیشانه گرنگ ده هولن و گراندنا آشتیه جبو سوریه و گرانتیا لحفکرنه که دم درش جروشا سوریه را. شانده چینه هولو کارینن ولاتین گرنتور ین آسیتانای جبو دیتنا چارسریه که سیاسی لسوریه بلند نرخاند. شانده سویده جالی خدا گوت که دوی رژیم و هف پیمانین خواه ریزیلین دولتی بگرن و بلند کرنا آست شر راوستینن. شانده هولندای گوت که جناب برنا تروره نه بهانه یج بو کشتنا سویلان و خو پیشاندانین آشتیانه لادلبه دیار دکن که ادلب نتنه جه تروریستانه و گوت که او شوک بونه جه ارمانج کرنا ریخستنا کمین سپیل سوریه و داخواز جروسیه و ایرانه کر که پروسین لشکری لادلبه راوستینن. شانده بریتانیا گوت که او لگل سروک ترکیه نه درباری گوتناوی یا که دروژنامه یا وول ستریت ژورنال ده هاتیه و او پشتوانی یا کار ترکیه درباری ادلبه دکن و گوت که رژیم اسد ولات هاجود برف تندو تیجیه و تکزیل سرپیوستی سزدان اسد کر که تاوانین در حق سویلان انجام دانه ده سالین ململانیه ده و گوت جی که پیوسته دم و پشتوانیش با جدا کرنا تروریستان جه سویلان لسوریه بکرن و بحساب کارانینا کیماوی لسوریه کر لدورین کم کرنا آست شر. وزارت دروا یا فرانسا دبیجه ایریشا لسر ادلبه گفان لسر اوروپا بگشتی درست دکه. دو وزیر دروا یا فرانسا جان ایف لودریان ده هفدیتینه که تلویزیونی دا گوت که ایریشا لسر پاریزگاه ادلبه لباشور سوریه جعالی رژیم اسد و گفان لسر اوروپا درست دکه و او ایریش و اوروپا بخه د ماترسیه کې ده. لودریان هر وها گوت که ماترسیه لسر اوروپا او بلافبونا چکدارین لدوریه و اگر هیا هجمارک مزن جه چکدارین تروری برای خوب بدن اوروپا اگر ایریش لسر ادلبه هاته انجام دان. بردف که بناوی سروکاتیا ترکیه ابراهیم کالن تاگز کرد که جوینا آمادکار یا لطکای 4 آلی یا که سروکین روسیه و ترکیه و آلمانیا و فرانسه و ده 14 ایلون ده لستانبول وره دارخستن. کالن گوت که و نونرین روسیه و ترکیه و فرانسه و آلمانیا بجوون جبو آمادکارنا لطکای که 4 آلی جبو سوریه. کالن سربار کرد که او جوین ویل سر اصلا روشکارن سیاسی به و آرمان جوی جوینین گنگشکرنا پرسین هرمیه.
ولاطين سعودية ومصر وإمارات وبحرين دجاتيا خا جهر دستي وردانا كجالية هريك ج تركيا وإيران دكريزا سوريا دانا ديار كرن وان چار ولاتين كو كوميتايا وزاراتان يا عربية طيبت بشوپاندنا پیشاتاين كريزة لگل إيراني دداخويانية كده گوتن كو پشتي جيفينكي لسر آستا وزاراتين در و ين ولاتين عربي كو بردوامية دستي وردانا إيراني وتركيا دكريزا سوريا ده و باندورا ويكي يا مترسيدار لسر پیشاروجا سوريا و أولهي و يكيتيا ويا نشتماني و آشتيا هرمي هاتا كرن کومیتا جیبجیکار یا یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا ده داخویانیک بلاف کرد. تیده تکس کرد که یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا ده براوانیا پیویست جبو جوانان بردوام بکه و گشه پیدانا هزر و تکهشتنا نتوی و ولد پارزی دناو وان ده هردم بلاف بکه. بنجامین موماسال وگرا ساز کرنا یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا دو هاد و مراندن. داخویانیه گده درباره ویبر آنینه یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا راگهاند که اوید سر ریو ریبازا بارزانی نمر باوین توا کرد کاری خواه بردوام بگن شانازی و سربلندهی خواه به خدمت و دستکفتنین کوج خوندوان و جوان روجاوای کردستانی را پیک آنینه داخویانی کمیته جیبجیکار یا یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا دوه داخویانیک بلاف کر و تیده تکس کر که یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا ده براوانیا پیوست با جوانان بردوام بکه و گشه پیدانا حضر و تگهشتنا نتوی ولات پاریزی دناو وان ده هردم بلاف بکه. ده داخویانیا یکیتیه ده هاتیه. بنجامین سالوگرا سازکرنا یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا دیدمه گیدتی که روجاوای کردستانی و هر چار پارچه کردستانی و دور بگشتی در روشکا پر زحمت دا درباز بن. لورا جهمی اندامین یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستان روجاوا تخواستن که بهتر نیزیک و آلیکاری هفن براوانیا پروژه نتوی یا استراتیجیک بسروکاتیا پارزوان مافو پروژه نتوی سروک مسعود بارزانی بکن داکو او بگهن آرمانجا خو آلایا کردستان لسران سری هر چار پارچه کردستانی بلند بکن. هروها پشتی 5 سالان جدا مزراندنا یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا او دبیجن که اوید سر ریبازا بارزانی نمر بردوام بن. دی ریبازا بارزانی نمر دناوا ملت خوی کرده بهستر و بلاف بکن و ریکاویا دیروکیا پیروز دخبات ده بشوپینن. هروها یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا داخویانیا خوده گوت که اوید سر ریو ریبازا کردینی ریبازا بارزانی نمر باوین توا کرد کاری خواه بردوام بکن او شاناز و سربلندن به خدمت و دستکفتنن کوج خوندوان و جوان روجاوای کردستانی را پیک آنینه کو یکیتیه دوان 5 سالین بوریده گریبو تا آستکی پشتوانیا خوندوانان و جوانین کرد دواری خوندن و جواک و پرسگریکن وان ده بکه و گلک پیوستین وان بخوندن و گریدای بجی آنینه. هروها یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا گریبو بنگهن وکهوی دموکراتی و روان لیبورین و حسکرنی دناوا جوانان ده بهز بلاوکه و بره کارو بهرمندین وان باوایه کی راست برب جه راست و بده. داویا داخویانیا خوندوان و جوان دموکراتی کردستانی روجاوا ده هاتیه جی سلاو و ریز جکسین کو اویکیتی ساز کرنه بجی ریبازا بارزانی نمر شهید نامرن. هلوزوان باجار حسکه یه روجاوای کردستان رضوان یوسف دیوانک خوا یا نو طایبت به سرود زاروکان بلاف کرد. هلبسوان رضوان یوسف جه سال 1985 و هلبستان دنویسه. بهتر پیزانین سر جیاننامه رضوان یوسف دوی راپورته ده. آل رومت بریزه پیشمرگ د پاریزه هجای دلوگیان آزادیا پیروزه. رضوان يوسف هالبستوانكي نتاوية لباجاري حسكي دجي جصالة 1985 جادة دنيفيسا ما هولي أول دانج أم كردي من نيفيسين تيبي رام وشاغيجي أم هفان ما خداها أم درت كتن سيرانا وشاغي آية كم جارم شانوية كرد بزمان كردي نيفيسان ولعين ديواري الويدا كي ما شاكر و
پرخۆش بوو ینی کورد بوو ئەرێ بەس بە زمانی کوردی قەدەمان لایەن دیوارێ divê demê de dîwanek Sirûdê zarokan çap kir bi navê Rûniya Jînê. Ew jî hêjmarek Sirûdê hesanin bi taybet ji bo zarokan. Ez mamosteyê dibistanê bûm qonaxa seretayî 30 salî ez mam. Dema ez derbasî ref dibûm, derbasî dibistanê dibûm. Min di çavê zarokên Kurd dixwand çi qasî gunehin, çi qasî bi hewcetin tiştên wayê taybetî nikarin bêjin. Zimanê Kurdî qedexe bû. Yani hêviya wana ku gotinekê mamostê xwe re ew Kurd û ew Kurd biaxivin. Nikarî bûn. Wisa jî dwarê Sirûda de Sirûdên bi zimanê ne zimanê xwe digotin. Sirûdên bi zimanê Erebî baya hemû kesî karîbû bi zimanê xwe bêje Sirûdan ela zarokên Kurda Sirûd bi zimanê xwe nikarîn başe. Wisa ca min dest bi nivîsandina Sirûda zaroka kir. Wek got hemû helbestvanên Hesekê komkujiya Newroza Hesekê cihê xwe digire di helbestên Ridwan Yûsif. Newroz di odeya mirinê de wê êvarê min dî. Agirê Newrozê bêhedan bû. Gûr dibû, har dibû, sor dibû, şîn dibû, di laşê xwe de hil nedihat. Bilez êrîşî ardûyê xwe dikir û ji ariyê peyama hewarê dinivîsand. Ridwan Yûsif weke mamostê dibistanê yek ji damezerê hevgirtina mamostên Kurd bû li bajarê Hesekê. Yani çalakîn me çê dikirin zarokar çi pêşingeh bin, çi xulê fêrkirina ziman bin, çi wekî de cejna mamosteyên Kurd me dicarî çêkir bi şêweyek mezin. Ridwan Yûsif weke mamoste û nivîskar her pê nûsa wî berdewam e di xizmeta netewî Kurdî de. Dara Ebdû, Hesekê, Ark. Ji ber rewşa Sûriyê ya xerab, pîr û kalên Sûriyê rojana bi sedema krîzên cor bi cor dimirin û jiyana xwe ji dest didin. Ji ber rewşa Sûriye ya xerab, welatiyên temendirêj ji kal û pîran rojane bi sedemên krîzên cor bi cor dibin qurbanî û jiyana xwe ji dest didin. Rêveberiya desteya giştî yê pizîşka şerعî ya ser bi rejîma Esed ve roja yekşemê ragihand ku navendên pizîşka şerعî rojane pîremêrekê di malê xwe de ji ber ku bi tenê mane jiyana xwe ji destayî dibînin. Rêveberiya desteya giştî yê pizîşka şerعî ya ser bi rejîma Esed ve roja yekşemê ragihand ku navendên pizîşka şerعî rojane pîremêrekê di malê xwe de ji ber ku bi tenê mane jiyana xwe ji destdayî dibînin û bêhtiriya wan li parêzgeha Helebê ne. Ku sedema jiyan ji destdana bêhtiriya wan kesan bi krîzê dilin. Rêveberiya navbûrî serbar kir ku sedema wan krîzê dil ji ber rewşa wan ya deronî ye. Ku piraniya wan bi tena xwe di malê xwe de mane û bi taybet ku zarokên wan ji ber leşkeriya neçar ji gelek aliyan ve berê xwedane derveyî welat û penaber bûne û ew kaliyên ku rastî wan krîza tên temenê wan derdora 6 salî ne. Her wiha hejmarek ji wan ji ber tewanan ji aliyê grûpên cuda de dibin qurbanî û di encamê de jiyana xwe ji dest didin. Li gorî lêkolînan hatiye xuya kirin ku hejmarek ji kalan ji ber hin rewşên deronî û rewşa şer li Sûriyê jî bi xwe jiyana xwe ji dest didin. Piştî sala 2011 û destpêkirina şoreşa Sûriyê û bi hezaran xelkê Sûriyê ji ber rewşa xerab û şer û pevçûnan û ji ber leşkeriya neçar ji gelek aliyan ve bi sed hezaran ji xelkê Sûriyê beriv deverên aram ve çûn û li welatê cîhanê penaber bûn ku bêhtiriya wan ji nifşê ciwanin û ji ber wê yekê bêhtiriya malbatan hatin belavkirin û nexweşiyên deronî li cem zarok û ciwan û kalan durist dibin. Belê temaşevan hêja bi vî awayê em giştin dawiya bultana xwe lê dubara serûçe em ê bîra we bînin. Partiya Demokrata Kurdistan Sûriye raporta xwe ya siyasî ya meha tebaxê belav kir. Tê de dibêje Îranê hêlên sor derbas kiriye.
سروک مسعود بارزانی د مراسم دستپیکرنا رکلام هلبجارتنا دا گوت نج پارتیا دموکراتا کردستان با و نها کردستان دا گیرکری با ماگرتن جبو شرمزار کرنا ایریشا ایران سر بارگهن پارتین روشالات کردستان و کریارن ویتین الدارخستن و الهولی رژیم ماگرتنک برفره حاطل دارخستن هر شاد و بختور بن